میری ماں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہو۔ میری ماں، کیا مسئلہ ہے تہاݙا؟ پہلے تیݙے پیو کوں مارے نے۔ کئیں مارے؟ ارشد مارے، ارشد دی ماں عذرا نال وقوع ہے، نال رلی ہوئی ہے۔ ارشد کون ہے؟ تہاݙا کیا لڳدے؟ عذرا کون ہے؟ عذرا ساݙی بھڄائی ہے، ارشد ساݙا بھتریجا ہے۔ اچھا، اوں پہلے کیں کوں ماریا؟ پہلے ساݙے پیو کوں مارے سی۔ اوندا ناں کیا؟ محمود۔ محمود کوں کݙݨ ماریا؟ 1.5 سال تھیندا پئے۔ ہݨ کیں کوں ولا مارے؟ ہݨ ساݙے بھائی کوں مارے سی۔ اچھا، پہلے ݙاݙے کوں مارے، ولا پیو کوں مارے۔ ہاں، ولا پیو کوں مارے۔ ولا چھٹ کیویں ڳیا؟ کتھاں اسٹار بݨیا ودے، کائنی پکڑیا تے کائنی آیا۔ پولیس پہلے پکڑیا ہے کوں ݙاݙے دے قتل اچ؟ کائنی پکڑیا۔ نہیں ہتھ آیا، لکیا۔ نہیں ہتھ آیا، لکیا ودے۔ ہݨ پیو کوں کیوں مارے سی؟ کیڑھی وجہ توں؟ کوئی جائیداد دا معاملہ ہے؟ کوئی رشتے دا معاملہ ہے؟ کوئی جائیداد دا معاملہ کائنی، کوئی رشتے دا معاملہ کائنی۔ بھلا کیوں مارے؟ او ساݙے نال ہے تاں۔ مخالف لوک ہن ساݙے نال، مخالف لوک ہن ساݙے، مخالف۔ بھیݨیں نال نہ لاوے۔ میری ڳالھ سݨو۔ کیوں پیو کوں چھوڑو؟ پیو کوں کیوں مارے سی؟ اے ݙسو۔ پیو کوں ایں واسطے۔ ہیں؟ فیصلہ ویلے کرے ساݙے نال۔ کیڑھی شے دا؟ میرے پیو دا فیصلہ کر ݙیوے ساکوں۔ اساں پیو تے قتل کیتی کھڑے سے، ساکوں پیو دا فیصلہ کر ݙیوے۔ اچھا۔ ہاں، میرے بھائی آکھے میں نہیں فیصلہ کریندا۔ میکوں پیو کنے اولاد میکوں چنڳی کوئی نہیں۔ جئیں ٻال نے مارے تہاݙا اے بھتریجا، تساں انہیں دی بوا ہو۔ جی ہاں، اساں بوا سے۔ پیو کوں مارے، پہلے ساݙے بھتریجے نے، ولا ہݨ پیو کوں مارے۔ پہلے ݙاݙے کوں مارے، ہݨ اپݨے پیو کوں مارے۔ پیو کوں مارے۔ فیصلہ ݙے۔ فیصلہ تھیا ودا۔ ہاں، اسٹے تھیا ودا۔ انہیں دے بوئیاں ہو۔ ہاں۔ ہݨ تساں وقت حکومت کوں کیا آکھݨ چاہندے ہو؟ تہاݙا کیا مطالبہ ہے؟ ساݙے نال حق تھیا ونڄے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، ڈیرہ غازی خان دا کل دا ہک وقوعہ ہے، نہایت افسوسناک۔ ارشد ناں دے ہک بندے اپݨے والد کوں قتل کر ݙتا ہے، جیندا ناں عاشق حسین۔ اے ظالم درندہ او ہئی جئیں 1.5 سال پہلے اپݨے ݙاݙے ملک محمود کوں وی مار چھوڑا۔ پہلے ݙاݙے کوں مارس، وت پیو کوں مارس۔ ہݨ انہاں دا تنازعہ پیو نال کیڑھا چلدا پیا ہئی؟ او آہدا ہئی میکوں گھر آوݨ ݙے۔ اوندا جیڑھا والد ہئی عاشق حسین، اس آکھیا نہیں، تیں میݙے پیو کوں مارا ہے، تیں میݙے پیو دا قتل کیتا ہے، میں تیکوں کیویں گھر آوݨ ݙیواں؟ او آہدے میں نال راضی نامہ کر۔ او آہدے نہیں، تیں میݙے پیو کوں مارا ہے، تیکوں معاف نہ کر سڳدا میں۔ اس آکھیا اگر میں تیݙے پیو کوں مار سڳداں تاں میں اپݨے پیو کوں وی مار سڳداں۔ اس آ کے تے اپݨے پیو عاشق حسین دا وی قتل کر ݙتا ہے۔ کیݙا وݙا ظلم ہے یار، اس توں وݙا ظلم کیویں ہووے؟ جیڑھلے عاشق حسین قتل تھیے، اس دے ترے بھیݨیں تے ہک بھرا جیڑھلے ڳئن تاں اوں ارشد دی والدہ، میں ایندا ناں نہ چیندا اتھاں، اس انہاں کوں بھڄا چھوڑا، درکو اتھوں۔ او جتھاں ہسپتال دے وچ مردہ خانے چ پہنچن، جتھاں پوسٹ مارٹم تھیندا پیا ہئی، اتھوں وی پولیساں آکھیا ونڄو تساں، ڈیڈ باڈی انہاں کوں نہیں ݙتی۔ ہݨ جݙݨ اس پیو کوں مارݨ توں پہلے ݙاݙے کوں مارا ہئی 1.5 سال پہلے، اے 1.5 سال توں اشتہاری ہئی۔ 1.5 سال اس کوں پولیس اریسٹ نہیں کیتا۔ اے لکا ودا رہیے، کہیں نے ان تے لکݨا، کہیں نے ان تے لکݨا، لیکن اے حقیقت ہے کہ اس دا اپݨی والدہ نال رابطہ ضرور ہئی۔ اس دی والدہ کوں ساری ڳالھ دا علم ہئی۔ اگر پولیس والے کوشش کرن ہا، اوں ارشد درندے کوں گرفتار کر گھنن ہا، تاں اڄ اے سانحہ نہ تھیوے ہا۔ سݨدے ہاسے بچپن اچ کہ خون سفید تھی ڳئے فلاݨے بندے دا، ایہو ہوندے خون سفید تھیوݨا۔ مقصد اے بھئی آپس دے رشتاں دے وچ پیار محبت ختم تھیوݨا۔ اتھاں تھوڑی جئی والدین دی کمزوری وی بالکل ہے کہ اس دی تربیت تے توجہ نہیں ݙتی ڳئی۔ صاف ظاہر ہے، جیڑھا ݙو مرڈر کیتی کھڑوتا ہے، او کوئی شریف آدمی تاں نہیں۔ جرائم دے وچ پہلے وی او ملوث ہوسی، چھوٹیاں موٹیاں وارداتاں دے وچ وی او ملوث ہوسی، بدمعاشی دے وچ وی او ملوث ہوسی۔ جیڑھا ہک بندہ پہلا ہک قتل کیتی ودا ہے، اور 1.5 سال جو آخر او کتھائیں چھپا رہیے تاں اخراجات وی اس دے ہن، سب کجھ ہے۔ او کتھوں اخراجات اپݨے پورے کریندا رہیے؟ اس کوں اپݨی والدہ ݙیندی رہی ہے یا او چھوٹیاں موٹیاں ڈکیتیاں کر کے اپݨا گزارا کریندا رہیے؟ اے وی ہک سوال ہے۔ بڑا افسوس لڳا، یقین کرو، اس واقعے کوں ݙیکھ کے کہ جیندا کوئی حد تے حساب کونی کہ ساݙے جیڑھے ساݙی اولاد ہے، جنہاں کوں اساں اتنے پیار نال اس کوں پلینے ہیں، اس کوں سنبھینے ہیں، اس دی فرمائش توں بغیر اوندی ہر شے اساں برابر کرینے ہیں۔ اوندے کپڑے، اوندیاں جتیاں، اوندا سکول، اوندیاں فیساں، سارا کجھ والد برداشت کریندا ہے۔ بھئی چلو میݙا بیٹا ہے، میݙا سہارا بݨسی، میݙا آسرا بݨسی، تے اوہو بیٹا ہی اگر قاتل بݨ ونڄے تاں والدین کیڑھے پاسے ونڄن؟ ساݙا تاں ایہو مطالبہ ہے کہ ایجھیں درندے کوں قرار واقعہ سزا ݙتی ونڄے، بالکل قرار واقعہ سزا جیڑھی ہوندی اوہا ݙتی ونڄے، تاکہ ایکوں عبرت دا نشان ایویں بݨایا ونڄے جو ولا کہیں اولاد دی اے جرات نہ تھیوے کہ او اپݨے والدین نال اے سلوک کرے۔ اللہ پاک فرمایا کہ جنت ماء دے قدماں چ ہے تے اس جنت دی کنجی والد ہے۔ جݙݨ تساں اپݨی جنت دی کنجی وی گم کر ݙیسو تاں جنت وچ کیویں ویسو؟ اپݨے والدین دا خیال کرو، جنہاں بڑیاں مشکلاں دے نال تہاکوں پالے، تہاکوں سانبھے، کیا اوہدا ایہو رزلٹ ہے؟ بڑا افسوس لڳا یار اس واقعے تے۔ اللہ پاک ݙوہاں مرحومین کوں دی مغفرت فرماوے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، اوندے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ میں ہݨ کیا آکھاں یار، ٻہوں ݙکھ لڳا ہے۔ اللہ پاک ہر مسلمان دے بیٹے کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے، ساݙی تاں ایہا دعا ہے۔ جی دوستو، ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔